عسلامة. اليوم باش نشوفوا مع بعضنا كيفاش نعملوا une base de données avec EasyPHP، ومن بعد en une deuxième partie باش نشوفوا كيفاش نعملوا l'insertion d'un enregistrement à partir d'un formulaire. Donc نبداو. On va lancer EasyPHP. EasyPHP. Voilà. Donc il est lancé. Donc تراو فيهم هنا خطر الزوز. Donc هنا بالبouton droit on va choisir administration. باش نخدموا نفس l'exercice نتاع التابل élève. نختاروا gestion base de données. Donc هنا on va créer la base. شنو نسميه exercice هنا. Donc exercice الباز شنو نسميها exercice هكا. نعملوا créer. Donc الباز هذه فيها une table qui s'appelle élève. فيها قداش من champ. Donc فيها 4 champs. نعملوا exécuter. الشامp الاولاني باش نسميوه numéro d'ordre. Donc numéro d'ordre. Les propriétés نتاعو donc chaîne de caractères varchar ونحطوا لها التاي 4. nom prénom. Donc nom prénom كيف varchar 30. classe varchar 5 et moyenne. Donc moyenne annuelle باش نسميوها موي tiré بال8 an pour dire annuel وباش نحطوها float. voilà. هنا الكلي primaire باش تكون numéro d'ordre. on va cliquer sur sauvegarder. donc هنا la table a été créée. donc كنمشيو توا هنا EasyPHP MySQL data. normalement نلقاو la base exemple. هاي استغفر الله يا ربي exercice. donc بالطبيعة هنا نجمو نعمل l'insertion d'un formulaire بالبوطون insérer ونعمر هنا les champs نتاعي. باش ناخذ juste un seul exemple مثلا y 255. الvaleur par exemple seed Adam. الكلاس 4e SI والmoyenne par exemple 1535. ال 35 نعملو exécuter. donc هنا كي ننزلوا على afficher نلقاو هنا l'enregistrement صار. طبعا نفس الخدمة هذه باش نعملوها avec un formulaire. donc on va lancer front page et on va créer le formulaire اللي normalement يلزم يكون فيه نفس les champs اللي موجودين في الباز de données نتاعنا. donc insertion formulaire. donc باش نعملو numéro d'ordre. insertion formulaire zone de texte. من بعد nom et prénom. zone de texte أخرى. classe zone de texte. et enfin moyenne annuelle. insertion zone de texte. donc هنا باش نعملو un bouton d'inscription. donc inscription. bon donc on va enregistrer الباج هذه فين باش نسجلوها في الدوسية 3W على السيرفر. donc نمشيو للسي دو بوان program easy PHP. نمشيو ل 3W ونعملو هنا un dossier de travail. donc le dossier de travail هذا باش نسميه par exemple exercice. باش نسميه SW exercice SW. voilà. باش نسمي الباج هذه ajout.html.
فوالا. دونك تو ندخل الكود باش نعملو الفيريفيكاسيون بالجافا. نورمالمون حتى الشون ما هو فيد والموين انويل انتر 0 و 20. دونك مانيش نخدمها الحقيقه الكل، جست باش نعطي اون ايدي وكهو. دونك نجيو للبوطون دو فاليداسيون باش نعملو اون سبميت، اون كليك، اون كليك، اون كليك ايجال ريتيرن فيريف. ومن بعد نطلع هنا كالعادة نعملو سكريبت لينجويج جافا سكريبت، جافا سكريبت، ونعيدو نكتبو الفونكسيون. دونك فانكشن اسمها فيريف. هلو اكولاد نسكروها. نورمالمون هنا باش نعملو الفيريفيكاسيون تاع لي شون نتاعنا. باهي مانيش باش نعمل خاطر هذه سي لا بارتي جافا سكريبت اللي احنا ديجا شفناها، باش ما تكونش الفيديو طويله برشا. دونك جوست باش نتلاها بالبارتي اللي هي ايزي بي اش بي. دونك تو باش نعملو اللين ما بين الباج هذه اللي يصير فيها الكرياسيون دو فورمولير وما بين الباج اللي يصير فيها لانسيرسيون تاع لونجسترومون نتاعنا اللي باش نعملوه هنا. دونك باش نعملو اللين اونتر لي دو باج، on doit effacer ليني غريز هذيا ونبدلو لاكسيون بالباج بي اش بي اللي احنا باش نخدموها، ومن بعد تتحل اللي هي الباج اجو بوان بي اش بي. داكوغ. توا الباج هذه نورمالمون كامله حاضره باش نتعداو نصنعوا الباج الثانيه اللي هي لا باج. الوغ نجم نفسخ كل شيء هنا، ما عندي حاجتيش بالشيء هذا كل. باش نبدا نخدم دي بي اش بي. دونك بوين دانتيروغاسيون باش نسكرها فرد مره. دونك هنا pour se connecter au serveur de données نكتبو MySQL connect، MySQL connect localhost host root chaîne vide. Donc هذه pour se connecter au serveur de données. Donc pour se connecter à la base de données نكتبو MySQL select database entre parenthèses نحطو اسم الباس. احنا كان تتذكروا سميناها example exercice pardon exercice. Voilà, هذه la connexion à la base de données. باهي توا لي زانفورماسيون اللي هما موجودين في الباج اجوت تبعثوا بالميثود بوست. دونك احنا pour récupérer les informations اللي موجودين في T1 T2 T3 et T4 on les récupère par la méthode post. Donc هنا je vais déclarer 4 variables. نسمي مثلا C1 donc $C1 في PHP باش نقولوا $post de T1. دونك توا في الفاريابل C1 ولا عندي المعلومة اللي مكتوبة في الزون دو تكست T1. كيف باش نخدم الاخرين. دونك هنا باش نستعمل كوبي كولي وننتبه في تصليح المعلومات وبرا. دونك هذه باش تولي C2 post T2 عطتهم بالنظام هنا. دونك C3 T3 et C4 T4. Voilà, هذه توا la récupération des informations. باهي توا on va écrire la requête. Donc $RQ égale et je vais écrire la requête. Donc insert into la table elle s'appelle élève values ونحط les valeurs اللي موجودين في les variables. Donc $C1 هكا virgule $C2 virgule $C3 virgule $C4. هذه notre requête. توا l'exécution de la requête je نحط هذا في variable par exemple le résultat rs égale MySQL query de $RQ $RQ. هكا عملت l'exécution de la requête. هنا باش نحط juste un message donc echo insertion réalisée avec succès. donc هنا normalement نعمل un petit test على الريزلtat. donc if $rs if $rs donc كان فما résultat alors echo alors شنو الميساج هذا non donc echo insertion
réalisé avec succès. ok. donc هذه في الإف. else نحط par exemple erreur d'insertion ولا problème dans l'insertion. donc هنا نحطو echo problème d'insertion. problème d'insertion. donc j'enregistre la page toujours dans le dossier de travail interne ajout.php. طيب باش نجربوا خدمتنا. دونك نمشيو هنا للايزي ونقولوا له ويب لوكال باش نحلوا الباج ajout.html باش نثبتوا في خدمتنا. دونك alors exercice SW نحلوه ونحلوا لا باج ajout.html باش نعمل insertion d'une valeur. دونك هنا باش نحط حاجه واضحه كلهم باش نسميهم باش من بعد نفيق بيه في الفالور هذيا. دونك هنا باش نحط له 14 نعمل inscription. باش يقول لي هنا problème d'insertion. دونك هنا ça veut dire فما حاجه كي نفا با مادام طلعني البروبليم هذا. دونك هنا لازمنا نثبت اسكو عندنا مثلا ان بروبليم غلطه في اسم لا تابل exercice élève exercice. دونك هنا باش نحاولوا نطلعوا الغلطه فين. هنا فما دي ميساج نجمو نزيدوهم كيما مثلا or die ونحط الميساج اللي يطلع لي au cas où فما un problème dans la connexion au serveur. donc هنا problème connexion au serveur. والا نجم نزيد هنا un message كي نحب نشوف اسكو il y a un problème connexion à la base de données. donc à la base de données مثلا ولا هنا كيف نجم نعمل or die problème d'insertion. problème ولا مش تخليه problème وبرا هنا problème dans la requête dans la requête. donc نعاود نعمل l'exécution ونشوف شنو باش يقول. donc نرجع هكا بالتوالي نعمل inscription يقول لي problème dans la requête. donc مشكلة هنا وضحت لي وين البروبليم تاعي موجود في الريكيت هذه insert into élève values insert into élève values de l'ARC1 de l'ARC2 de l'ARC3 de l'ARC4. هاي نقص البارونتيز هنا. فوالا يلا نعاودو. دونك نرجعو هكا ونعملو inscription insertion réalisée avec succès. باهي دونك صار لاجو نورمالمون. شو نعملو طل هنا في الباز نتاعنا نمشي نعمل افيشي عاو سطر نزدنا. donc l'insertion a été réalisée avec succès. فوالا هذا هو الاكزرسيس اللي خدمناه المره اللي فاتت سو فورم دي فيديو. ان شاء الله يعاونكم باش تفهموا البارتي d'insertion هذه concernant le PHP. merci.